ویڈیو بعد ماسک دور بکن، چشے؟ انہ ما کنے۔ آئینے۔ انہ ما کنے، ما کنے۔ دیمے ویلاگ وڑا۔ دیمے ویلاگ انشاءاللہ۔ اگر شما لوٹے تا دیما بچار اور دیمے ویلاگ لازم منی انتظار دیمے ویلاگ ما ہمیں وتی دیما چی کہیں۔ اگر زاول دیمے ویڈیو گون بو گڑا اشی ویڈیو۔ اگر شما سبسکرائب کو چینل زاول وتی دیما دور کنے پیش دارے۔ بالکل سر۔ بشے۔ سبسکرائب بکن لازم، دیمے ویڈیو ما کائیں ہمیں دیا پیش دارے۔ بشے بھائی، مزنے گپے کو تا زاولا۔ باز وشی محسوس بوگا کہ سبسکرائب۔ السلام علیکم سنگت، امید کناں شما وش جوڑ برابر، اللہ شما را وش جوڑ سلامت بکا۔ منی نام داد بلوچ اور دوستاں چہ پیش چینل لازم سبسکرائب بکنے اور مرچی میں روگا اچانی ان پلان ٹرپ پہ نزانے چی ہے۔ مرچی میں روگا کلاتو کے ارادے سنگتانی پشتا جعفر کالد ہیں، بہروز انور ہیں، وارث ہیں، زاول ہیں۔ درست شما منی امید انت کہ شما پجا کار ہے اور ویڈیو لازم شروع چی آخری بچارے۔ جزا من نے۔ لازم ما مرچی پکوڑا وراں شمارا پیش داراں اور شما بچارے اور بیا ادا پکوڑا ورگا۔ اور پکوڑا والے مارا دستخط آ کہ مین پوائنٹ ہے، مین پکوڑا والے آ منی حساب بند ہیں اور یہ دگہ پکوڑا والے اور جاگہ کلاتک ہیں، منی حساب سجے پکوڑا والا وش با۔ جی سر۔ پکوڑا والا یکین ہے۔ یکین شر کی ہمیں چو بات یکین در کا۔ تھوڑے مقام ہے نا کچھ کچھ مقام ہے، قسم ہے، شر کی یکین کماش مارا۔ تربتا چہ لاپ داتا کہ کلاتک پکوڑا والا دوست بند کے۔ تقریباً کماش میں سر بازار بوتا کہ زاولی بھی پیدا کا۔ اے ٹیم پچے پتا۔ تو ما اتکے دا کیچ ویلی ءَ، اودا شریں جاہ مارا نہ رست نندگے، اور منی خیال ءَ بہترین جاگہ پہ نندگا، پہ پکوڑے ورگا، اور زبردستیں جاگہ۔ پارٹی ماشاءاللہ زاولیں وارثیں انگا ویلوگ بنائینگ ءَ، شنگینگ ءَ، اور اے ویلوگ ءَ انچو شنگا کنے بکنے۔ تو منی شرفداریں واجہ، من کرا مرچی باز جوانیں یوٹیوبرے ہواریں۔ آئی چینل نام ہے بلوچی بیان آفیشل، لازم برو بچار، سبسکرائب بکنے، وشیں وشیں بیانی ویڈیو داں۔ اے منی سنگتیں بہروز انور نام انت، تو بارے مرچی منی چاروکاں گوں دو گپ بکن۔ دو گپ جن۔ ہرچی تو دل لوٹی بکن، چینل تئی ہے۔ او درستاں چہ پیش من بہروز انور اور منی چینل نام ہے بلوچی بیان آفیشل۔ اور مرچی ما اتکگاں چو کسانی ٹوریا دادے۔ نگا چونیا، چینل ما باز ہیں نا، مئے بلوچستان تو چینل باز ہیں۔ بلے بلوچی بیان زیادہ، بلوچان تو کہ بلوچی بیان اے چیز، اے وڑی چیز سک کم ہے۔ اے باز۔ تو وارث دیرا بعد من خیالا گوادر بعد من تو نوکی دگہ ویڈیو تو دوچار کپتگاں اور پکوڑا ما وارتا نو دیم پہ دگہ جاگہ یا۔ بلے اے چکر سر چومبو اس برنامہ کم ہے نا، سک باز محسوس بو۔ آ کدی کدی کول تئی اچانک اچانک گار بی۔ گار بی۔ اچانک اچانک انچی لچی جی۔ تلوچے۔ بہت وشی محسوس بو۔ ٹانکی جان شتا ٹیمپریچر کسے 54 ٹیمپریچر ہیں، قسم انو تو استگو شم آپ چتا۔ زاول گو منی اولی ویڈیو اسٹنگ ورگا، زاول گو منی اولی ویڈیو ہے۔ وڑا۔ اولی ویڈیو بعد ماسک دور بکن، چشے؟ انہ ما کنے۔ آئینے۔ انہ ما کنے، ما کنے۔ دیمے ویلاگ وڑا۔ دیمے ویلاگ انشاءاللہ۔ اگر شما لوٹے تا اولا دیما بچار اور دیمے ویلاگ لازم منی انتظار دیمے ویلوگ ما ہمیدا وتی دیما چی کہیں۔ اگر زاول دیمے ویڈیو گون بو گڑا اشی ویڈیو۔ اگر شما سبسکرائب کو چینل، زاول وتی دیما دور کنے پیش دارے۔ بالکل سر۔ بشے۔ سبسکرائب بکن لازم، دیمے ویڈیو ما کائیں ہمیدا دیا پیش دارے۔ بشے بھائی، بھائی، مزنیں گپے کو تزاولا۔ وشی محسوس بوگا کہ سبسکرائب۔ چہ ختم بی ویڈیو اور ما وتی عید گوازینت، عید روچ گوازینت اور زاولیں، وارثیں، بہروزیں اور جعفر خالدیں۔ شما آخری چندیں گپاں شما وت بکنے۔ سبسکرائب، لائک، کمنٹ والا۔ لازم دادا سپورٹ بکنے، دادا کمنٹ سبسکرائب بکنے، لازم۔ وار نہ دمنا، وار نہ دمنا، چون بکنے؟ وار نہ ملی وار۔ موتی گپا جیں، موتی گپا جیں، پتوی گپا جیں، باتی گپا جیں۔ لازم داد بلوچ سکیں، سک شوق کارائیں، وش کارائیں، لازم سپورٹ بکنے اور کمنٹ تو شوقیں، شوقیں، وشیں، وشیں شرکنیں کمنٹ بکنے۔ لازم سبسکرائب بکنے ایشی چینل ءَ دادے گا۔ الم سبسکرائب بکنے، مارا ایشی ویلوگ سک باز وش با۔ لازم۔ تو بلے نو۔ واٹس اپ۔ نو، آشی سپورٹ بکنے، پل۔ پرچہ کہ دیر دیر بعد ویڈیوز داں، بلکہ آ یوٹیوب چی نہ کن۔ پر سک محنت کن۔ ما خیر ما ایڈیٹنگ ءَ چ محنت نہ کن، ڈائریکٹ ریڈی کنا۔ اے ایڈیٹنگ ءَ سک محنت کن، باز لازم بیچارے ایشی محنت سپورٹ کنے۔ سجے مطلب گیشتر ہمیں محنت کنا۔ باقی ما داد بلوچ ءِ باز انتظار بوتوں کہ وتی ویلوگنگ پدا اسٹارٹ بکن اور داد ءَ را سپورٹ بکنے اور داد ءِ گیشتر دل پر بی بی کہ ما کار بکن۔ انشاءاللہ۔ اور سبسکرائب ہم بکنے۔ منت وار۔ اور لازم ویڈیو شروع چی آخری شما چارتگ کہ در رستگے اور سبسکرائب بکنے، لائک بکنے، کمنٹ بکنے۔ اگر لوٹے اے ماسک من دور بکن، گڑا من کمنٹ بکنے دیمے ویڈیو۔ دیمے ویڈیو۔ انشاءاللہ۔ ارے سلام، فادر کو سلام، یہ شما چوشے۔ تو وقت لگا۔